بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر وقال رسول الله صلى الله عليه وسلم حملة القرآن أولياء الله وقال رسول الله صلى الله عليه وسلم نظر الله امرأ من سمع مقالتي فوعاها وأداها كما سمعها أو كما قال صلى الله تعالى عليه وسلم إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه درود شریف. عزت مند اللہ رسول تے یہ صحابی روغے اور توحید فرمائے اے دے اللہ رسولا متدس عمل و شج پیغش مود قرآن نجات وی اللہ رسول تے فرمائے چ خپل رب و خپل اللہ تے دوکا مگر کوا صحابی اور دے اے دے اللہ رسولا خبر ہوئے مو پسامت شنر وغللا اللہ تا سرانگی دوکا ورکولشی پل رب تا سرانگی دوکا ورکول دے سمانا اللہ رسول تا فرمائی چی دے رب تا دے دوکے ورکول مانا دادو چیو سڑائی پی رکائی دے اللہ حکم دے حضور مبارک حکم پی رکائی وہ غرضی دے رب رضا نہیں بلکہ دے بلچہ دے روزی کولے مقصد یہی پسیناشے دے بلچہ روزی کولے مقصد یہی وچی دا عمال دا سے دا لکا خپل رب تا چیو سڑائی دوکا ورکائی و اللہ رب العالمین دا میشتا تو سے دا تولی تا اخلاص را نصیب کی دا خپل رضا دے پورا و از بلا دا عزت مندے چی کدا چی و اہم خبرائی بے ایغی دے پورا سمجدار کا سن کماشرہ شے کوشش دا کوشی چی آم اخیتائی چی اگا خبر از دا کی و پسامت شے روشی عزت مندے دے اللہ پا خبرانا بلا اہما خبرہ دے چاکے دائشی عزت مندے دے دے پورا گزارش دادا منباد و شیخ سے ختم بخاری کئی چمیش تو سیدھا مجلس دا سے ارتا جوڑ کی دے آدھا بے سارا دے وڑی کی بچیون سٹتا شی مشرون زولون چسی مرا دیدار بخیتا شی بے خبرہ شری کئی اورس دے کا سنر نجدے شی عزت مندے اللہ رضا دے پورا جزاک اللہ دا کشرون کشرون شاپ سو دا بشران نمک تسو ماشاءاللہ مولی شیف دا خبرت تکی دا کشران چکو مختر اس کی بچہ دا شاتل ارس دا شاتل ارس شبس دا مشرون نمک تسو سفولو کی دل ماجی سفولو کی ہم نگتر تیم مشرون مختر وی کشران ارس تی دلتا ہم نگتر تیم جوڑا ہو مشرون مختر ایسو دا کشران شاتل ارس ماشاءاللہ جی ماشاءاللہ جی دا اس دا کشران بچہ شاتل ارس شبس دورستوش نمو شران مختر ازو شابس بے مولی سے خبر ترشنی کئی عزت مندے داد مدرسے والخزمات کی میں خلق چار دو کی مخلق کئی علماء حافظون تد چاپ کرشا اللہ رب العالمین جوڑائی اہم خبر عزت مندے زڑا پا غشے بندے اور ہوئیے داد دین خزمات کول مدرسے چلول درس و تدریس کول دین اسلام خدمات کول اخپل بل بچے شا دے دغے فکر کول کہ دیغنا علماء جرشی دیغنا حافظون جرشی دا دی کم خلق چار دو او دا کم خلق تا اللہ رب العالمین ورکائی عزت مندے دادے اللہ رب العالمین دستور دا کہ اللہ رب العالمین غنی دا بے طلب خلق تا اللہ رب العالمین نویر کئی چاچے دے مرگنا بعد زندگی بندے نظر ویچے آخرت رون دا قبر مخت رون دا اسمنول رب تا در دل دی دے زندگی حساب ورگول دی دا مختصر جہان دا دا فناشی دا عارضی جہان دا ودیغ خلق سوجدائی چیزی چی دی دین خزمات کو ودیغ خلق سوجدائی چی دی دین اسلام سارا اخبلا تیرا جیرا سپینا کی
دے ممبر او دے محراب سرا اخپلا زندگی تا موما کی دے ایغی خلق دا سوچوی دے مرگ نا بعد لازا والا زندگی بندے یقین وی کہ رب تا دار دل دی بے ایغی دا سوچوی چی مو پا بل بچے شے چی علماء جور شی مو پا بل بچے او پا نسلے شے چی دا سی دے دین چینے او پے جی مدرسے خزماتو کی یا دے دین سمرا شعبے دی آغا خلق دا غا شعبے او خزمات رنسی چی چا دے مرگ نا بعد پا لازا والا زندگی بندے یقین وی یا آخرات زندگی میں خطر رونا دو ہر پہ دنیا تا دے مرا ترجیح نویر گئی نہ دے دنیا مال و دولت تا ترجیح ویر گئی انہ دے دنیا زندگی اگا بیا مستقبل گانی چی دا مستقبل لا اچھا چی دے آخرات نستر گی رپٹی باس تیرف ریپی وینی آگا قبر نا مرگ نا بعد قبر آخرت پلے یقین کوٹاوی نو صرف دے دنیا مستقبل وینی باغا دے خپل ذات پہ اعتبار سرا دا سے فیصلے کئی دے خپل بل بچو دے نسل پہ حق شا دا سے فیصلے کئی کیا دے دین نہ لرے اولا عزت مند دے دے صحابہ کرام زندگی تا چھو گرے عزت مند دے گئے تا حقیقت مخے تا پرے تو دے ہر صحابی دے حیات زندگی چھ روک لے ترگے وی دے عشق نکیتام یہ غی سرنگ زندگی تیرا کڑی دو حضرت موسیٰ ابن عمیر رضی اللہ تعالیٰ عنہ پا بارش ردریمی اللہ رسول پا مسجد نبویش نوست صحابہ کرام مرسرا دی حضرت موسیٰ ابن عمیر رضی اللہ تعالیٰ عنہ رو گئی کہ بیخ تو وجود بندی دمرا کپڑا چی صرف فرضی پٹتی او پاگا کپڑا شا ٹیٹی لگی دلی دی دے سر منے اول اللہ رسول چکلا دا سے ارتاو قتل دیغن آبادی او فرمائل او صحاباوے مو آغا لی دلی دی کہ مصعب ابن عمر دا چی دیکیم خاندان نو مر پلور پا دے بند شخ روکینا کول شچ شکینا وے کول ویچی مصعب مو پا دا سے جوڑا شا لی دل دا چی پا دوا سوا در ہما بند دے او رشم پلور اور تا کڑی وا مو مصعب دا سے حالات پا ناز نعمتے شے لی دل دا انہنی جا حالات تو سے پا مخش دی اللہ رسول پا جارو شو دا سیش کے انہوں ورے دلے اللہ رسول صحابہ کرام آخرت پلا نظارو کدا دنیا شے اخپل خواہشات تالا تاویر کڑی ہے اخپل خواہشات یہ عزت مندے اے دباو کڑی دی آخرتو لے چارے کڑی دی دنیا مستقبل زندگی نہ دو گرزا ہو لیے او حد پا مائندون شے شکلہ دائش شہید شروع ہو ادھا پا میراش شے صرف ہوا کا پڑا پوتے ہوا ادھا پا ٹول میراش شے صرف ہوا کا پڑا پوتے ہوا آگا دیتا کفن پزوئی دیتا تجویز شلا آگا دیمرا لانڈا چی سر پلائے پا سکاولا پشیوے را منڈے دلے چی پشی پلائے کپڑا سکاولا ساروے را منڈے دل اللہ رسول فرمائل سر پلائے پو سکایے تو پا پشی بندے اخبار ہو چاہیے دغی پشی تا خو پلور دا سے سپلیا جوڑے کڑیے پا خزر موت شے کہ دے اغی تسمے وے دس ریزرے وے کوئی زدمان دے گے خلق دنیا زندگی مستقبل نو گنلا اے دنیا خواہشات یہ پزاب حکڑل نعمتین اے پزاب حکڑل اللہ و رسول محبت تے ترجیح ورکڑلا قبر و آخرت طرف تے ترجیح ورکڑلا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وچ سخت سوڑو مسمو سخت سوڑو ویچی سوڑ دے وجنا میں وجود تا تکلیف رسے دو وہ لوش آوا ویچی پکیر شگر زیدن و سرمن میں میندا کڑلا چاگا رنگ کڑی شوی نوا او بیا اونتل بد بوی اونتلا ویچی مودا سے کپڑا غٹا کپڑا میندا نکڑلا چی مو زون پا پٹ کڑاوا سوڑنا میں زون پا بچ کڑاوا ویچی آگا کپڑا آگا سرمن میں رو خستلا وامی او سیرلا او زون تا میں رو خستلا او دیگنا بد بوی آتللا دی خجیرے دی خجیر پونیے میں اور تر پریکڑے آمیں پر ہوئی استلے ویچی دیغی نباد ویچی ندی مش پکیر شدے خروک تی پورا چشائی وی و ندی اللہ رسول پکیر شدے چشائی وی ویچی کدی اللہ رسول پکیر شدے چشائی وی آبیا میں پڑھلی وی ویچی دا سی بہار تلوڑن یو دی یہودی بوغو اگ بندی خاندکر بدل وی دا سی پچاو دونشم اور قتل ویچی اگ جاغر بندی کچھ سشائی کوئے و بودو سشائی کوئے ویچی اغن آباد یوویل چی تا پا دا بندی روزیے چی تا موتا دے دخکینا ایوا بھی کرائے برچی گاوے وزدو تا دے اغن پا بادر شی ایوا خاجیرہ دے رکاؤں دے ویچی مورتاوے چیز پا دا سعودو روزی
دروازہ خلوصا کا وچ روغ دروازہ خلوصا کڑلا وچ مود کین ورچ گولے وچ بم ادتا بوختا حجیرتا او پورا چاولے بوغ میں اور تپڑا کو وچ بو دئی وا حجیر روکڑا موے کو میٹی سے نی اولیا بیا میں پور تر چگل کڑلے وے بلا حجیر روکڑا وچ دا سے میٹا میں ڈاکس اگنا بعد میں اور تو چے باس تے مو چار اوشلا وچ حجیر مو پڑلے وچ او دے گنا بعد یہ بو گئے دلے وچ ہم کفلے بندے میں دے گنا بو اچھلے وچ دا سے دے میش گزرانو صحابہ کرام عزت مند دے دل دے شام دشام بادشاہ حضرت امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دشام گورنر حضرت ابو عبید رضی اللہ تعالیٰ عنہ جوڑ کڑاو دیر دالے دیرے کول خود جوڑ کڑاو بدائی چکلا لوڑ ایک طرف تب پشتنا اکڑلا کیا میش ملگرہ چیرے دا سرانگے دا آخو جی پکیر شے دا ادائی کلا ویرا گئی آ سرانگے پکیر شو عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کئی وچی دا کیر تا میں او قتل ادھا پکیر شے سامان یوا تیرا وا یو ڈالو وچی وہ یوا دکا جوے اولا پڑکائی چی پکا جوے آ چوشی وچی آدھا زونتا چاولا و پاسا ملستی دا وچی وہ اس پہ تا چی پکیما آگا لبڑے اولا چکیم زارا پیو آگا دانا و پار اور تا پشا چوشی ویچ آئے سار تا ایشی و پاون دے سار لگا اولا چو عمر اور تا ہو دا رہ دے اور تا ہوگی ویچ آو بھو بیدا دے تو دے کیر حالات تو دے گے گوندے سامان نا دے تیر کڑا لگا سرانگے چی نیرا خلق کرینا و سامان تیر کڑا دا ابو عبیدہ اور ترکشن استد وچ اے دے اللہ اے وچ اے امیر المومنین دا کیم سامان چی وینے دا دے کبر رسا زندگی پر تیرے جی نیرا سکول دیتا سامان تا تشی ضرورات قبر رسا زندگی پہ تیرے جی دا دے صحابہ کرام عزت مند دے سوچو قبر رسا زندگی دا سامان پہ دے بندے وقت تیرے جی دا عزت مند دے صحابہ کرام ہے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دیر مالدار صحابی تیر شوہدہ حضرت حسن بصری رحمت اللہ علیہ فرمائی وچی دے کفا پا مسجد شے مشرون کسون وچی دے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دور خلافاتی لیدلو وچی مور تل چی دے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ خبرار تو کی سرنگ وقتی تیر دا وچی دائی دے وقت بادشاہ و امیر المومنینو وچی پا دے مد دے کفے پا جماعت شے پرے تو دے غرمے وقتی کئی لولائے اکڑلا وچی رچیک شو پیغ جماعت شے پیغ جماعت شے دا اوڑو اوڑو یہ گاڑے دلی وی دا بجری ہون دے گاڑے دلی وی وچی دائی چی رچیک شو وچی پا دا اوجوک پرے وچی دے آ بجری آلا کیو آگے نیشانی نائی وچی خلقی وی وچی دا گا دے مسلمون بادشاہ دا دا گا دے مسلمون بادشاہ دا زتمان دے دے وقت بادشیون تر شوی دی خود دنیا تے پدا سے نظر قتلی دی چی دا فانی جہان دا آخرات تے پورا عزت مند جمع واری کڑی دو دا عزت مند یو صحابی نا دا عزت مند دے ہر صحابی دستان دا عزت مند دے ہر صحابی دستان دا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مجاہدین لجل دی فتح بند روغلن فتح بند صحابی بیان کئی وچی دے اگے دے رومو دے فارس فتح و سامان مروڑو وچی میش سپینے سپینے کپڑے و غستی وے وچی کلا مسجد نبوی تر ننو تلی و امیر المومنین دا سر تاو قتل وچی دمر گلو مانشو چی مخیر نوڑو اور تا قتلی نا وچی میش ویل چی دا چی زشای اوشل عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے عمر بچائی دا وچی میش ایک تا ویرغلی کی میش کو دے اللہ دے لیارے نا دے جہاد نا پو اپسی بند روغلی وفات حیاء روغلی و امیر المؤمنین مخر نا آڑو چی دا میش سکو نا کڑا دا غیر تا ہو عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تا فرمائی چی دا تو سی چکی میں کپڑے ہو غستی دی دا غیر امیر المؤمنین تا خوان ندا ویر کڑا وچی میش پا مخ کر رہتا لوڑلی واغا کپڑے میں در اکڑلے واغا کپڑے میں اوچا اولے چا عمر وی پسلی دلی وچی کلا بیا مسجد در نویتلی وچی امیر المؤمنین ار تا ہو در ادو و دیکھنا بعد دا سی ٹین پا خوشی و اہلان سہلان ارز در بلاو شو و شی پشتنے ارنا اکڑے شو خوشالو وچی شو خوشالو وہ این آبادی اور تاویل چیغے گندے وقت رہی چی سرنگی اللہ رسول دی دنیا نا طلب ہے سرنگی اللہ رسول وچی مال غنیمت سامان میں اور تا مخی تک پاچھ سے دسے حلوہ اور شیغن دے سامان دیاو وچی آچے دو سکڑا وچی دیر ازا برداستا دو ویو ایچی دے انصار و دے مہاجرین کیم صحابہ چی دے اللہ رسول پا دور شیدون شوی دی دیگے بچیون حاضر کی دا دیگے حق جوری دائی جی
تقسیم کرلا اگر بات چی دائی روان شو کسون پشی روان شو صحابہ کرام وہ اگر انسار کسونی ارجام شد وہ یہ چی اس کو اللہ رب العالمین فروانی رو گستی دو وہ دی مشرق نا مغرب رسا اللہ رب العالمین دی مسلمان حکومت ویڈ کرا دا وہ عجم عجم بچیونے کاسی دون عرسی عربی عرسی دا امیر المومنین تا چی ہوئی چی دا جوبا دا درے کی دا جوبا دویلا سٹیٹی پشی لگی دلی دی ریغا جوبا دا ہو چاہی دیکھ پلے میں انشے مشورہ ہوگا چاہ امیر المومنین تا میں اور یہی سیک مشورہ پا دغزے او در اولا چی دعا کسون دی چاہا امیر المومنین تا دا خبرہ کوایشی او دا دا زکا ہوشی چی بارنا بادشاہو نرسی اگا دی میٹ بادشاہ چی گوری میٹ تا بے حیار سی میٹ پا خپل بادشاہ پی ریشر میری دعا قسم سیکھ دی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ویچی آگا جرات مندانا انداز سے دی عمر رضی اللہ تعالیٰ عنہ سر لگے دائی جی ویچی او بلے بچیے حضرت حفظہ رضی اللہ تعالیٰ عنہ مشورہ اوشلا علی تے چی خبرہ مخی تکڑا چا امیر المومنین تاویی چی دا جوبا دا درے کی ریغا جوبا دا ہو ہندی برنا پات شون رسی عرب رسی دے ملکے ملکے خال کرسی او دا کپڑے دے برو باری او دا سنگ دا پدسترخان ششخار روکی نائی کل جالی تا دا خبر اوپڑے گو چی یارا دغی جورت زن شکوائی او دا سے اوکیے چی دے دبا چی او دے اللہ رسول کر والا حضرت حفظہ رضی اللہ تعالیٰ عنہ تا دا خبر مخی تکیے اگا کسون ویر اغل پدے ٹیم شا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے نبی علیہ السلام و سلام مبارک بی بی دے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بچیے اور سراح دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بچیے حفظہ دے نبی علیہ السلام و مبارک بی بی اگر تا صحابہ اور کشن استدن چے اے ام المومنین مشکو یو خدمت روڑا یو عرض میں روڑا یو ضرورت میں روڑا دا اگر اردوی جی سشی ضرورت تا ہوئی شئی ہے ویچی ضرورت دادا کہ اللہ رب العالمین صحابہ کرام تا مسلمون تا دل لرے لرے علاقے رسا پتح ورکڑے مشرق نا مغرب رسا مسلمون حکومت ویرش او دے میٹ امیر المومنین و بادشاہ دیکھ چکی میں کپڑی دی پاش بارا ٹیٹی لگی دلی دی بارنا چکی مخال کرسی میشتا حیار سی چی دا خبرہ اور سراوشی چی دادا درے کی اور ایک کپڑے دا ہوندی اور ایک جببا دا بارو بارا کی وہ دپ دسترخان بندے چی غاٹے غاٹے پی لیا خروکینا وے گاسا بووی چکیم کا سون اور سیوا کا خروکینا کئی دی اور تاوی چی سعید دا عائشہ بی بی زیماری اور تاوی چی دا خبر آوے زور سرا کاؤں عائشہ بی بی اور تاوی چی دا خبر آوے زور سرا کاؤں دیکھنا بعد دواری وی رکھ لے امیر المومنین تا حضرت امہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت حفظہ رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین دواری دون سنگا نجدے کشن آولے اور دیر اور تا پاشتا چی دے مومنین مائن دے رکھ لے سرنگ رکھ لے اس تا خدمات سرنگ دا اور تاوی چی میش کنانی وام مطالبہ رو لی دو یو ضرورت تو یو حاجت میں روڑا دا بالکل شاہی حکم کا یہ سشی ضرورت تا ویچی میشتا خویو جماعت دی صحابہ کرام رو غلاو ویمیشتا سی واقع برا کریے ویچی گورا اس دی ذہن سازی دی پورا مکش خبرا کئی دی عمر ذہن سازی دی پورا مکش خبرا کئی ویچی اللہ رسول دورو و بیغ دور شے دنیا تشای نرو غلا انی دی دنیا سارا محباتو ویدی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دور تیر جو ایغا دا سی تیر کو ویچی اللہ تو دور روستا دا و تو دور سرا دیر فاتح رو غلی دی کفاشا دی میش دا مشورا دو و یو جماعت کا سن دی ایغا دا مشورا دو و ایغا ویلی چی میش نو منا یو ارتا شایی نا کہ تو دا جوبا درے کے و چیر ریغا جوبا ہو چاوے ریغا کپڑے ہو چاوے عمر رضی اللہ تعالیٰ عنہ ارتا پا غصا شو ارتا چاوال دا کسون ارتا ہو شایی چی دا سیکتی چی دیغی لیاری نامی جو دا کئی چی محمد مصطفیٰ پتلا دا چی دیغی لیاری نامی جو دا کئی چی ابو بکر صدیق پتلا دا دار تاو شایی زیدی تا دا سے سزو ارکو چی پا مخ بندی وی نشانی نا جوڑوی اور تی چی اے حافظہ تو نامی ندیار وی دلی تو دا خبرہ نکولا چی علمو پا کرش دا اللہ رسول دے پورا چی کی ما کپڑاوا امی دو براغیا چاولی و سلیر براغیے اللہ رسول چی پا پریتو سب وقت بلال آزان رسا اگن آباد چی بلال آزانو کو بے اوے چی دا مود نرما بیسترا چا جوڑا کریے دو دا نرما بیسترا میں چا جوڑا کریے دو چیزی دے رب سرا دے مناجات نن پوتے کرن موتا دے گئے ہون دے بیسترا ہو کیے حفظت تو نیر تا بیان کری چا اللہ رسول دا سے بیسترا وا نن میر نرمے کپڑے
اوغندی نن میر نرمے کپڑے اوغندی اور توی چی موتا تو سے داو شایئے چی اللہ رسول پٹولا زندگی شرے غم اڑیئے کی ما خوڑ لیے دو اور داو شایئے عائشہ بی بی ارتائی امیر المؤمنین حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی مش پا دور شرے غم اڑیئے آوا چی دی اربوش رم مڑیئے پا حکڑلا گرم آوا بے میں پا آبندے تیل گوڑی و لگاول واغا گوڑی پا بندے لگے دلی گرم آمی اللہ رسول تاویر کرا ویچی اللہ رسول دیر پا مینہ مینہ بندے و پڑلا ویچی دادے اللہ رسول پا زندگی شے چی اللہ رسول تا خواند ویر کرا ریغا مڑی دو بیاور تا ویچی دے اللہ رسول کپڑے سرانگے وے ویچی دے اللہ رسول کپڑے وے یو جوڑ دسے کپڑے وے کیا وے جی میں پوریز بندے دائی پشے وے تو اللہ رسول بیس طرح دسے بیس طرح ویچی بیا اللہ رسول دسے کری دیو موتا ویئی چی دسے ہو کا امیج مثال دے درے ملگری گن دے دا یو ملگری دے زون سر دے آخرت تو شاو خستلا منزل تا اورا سید بل ملگرا پسے رہنو آگا پشے اورا سید دریا ملگرا کوشش کائی چی پشے اورا سید تو سے مو دے گی لیارے نا درے کائیے دے گی لیارے نا مل رے کائیے عزت مان دے دے صحابہ کرام زندگی دا سے دے سادگیے دا پو بارہ لاکھ دا سڑے 22 لاکھ مربع میل بند حکومت کا ان کا بادشاہ تھا خدا سے زندگی یہ دو ایوے لکیتا امیر المومنین محمد بن مسلم رضی اللہ تعالیٰ عنہ عمر رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین دا دے وقت بادشاہ دا محمد بن مسلم رضی اللہ تعالیٰ عنہ ایوے لکیتا تشکیل کو کہ دیکھ خلق بخت اور نظر کو تینہ ٹھیل کا پا غریبوں نے بندے خرچ کا محمد بن مسلم لوڑو دے بخت اور نظر کو تینہ ٹھیل کرل پا غریبوں نے بندے تقسیم کرل بیارو گئی چھ سور زیود شل اے بیت المال تروڑل تاریخ لکل دی کہ دے اغی علاقی و کنڈ شزینا و کہ دے اغی سر بچیون وی و دے اغی دی ربنا سوا بلا اسران و و اغی تا محمد بن مسلم سنی ویر گڑی اغی گرد و رز مزال رکو مدینے منوارے تے غرمے پٹیم شرننا و تلا و مدینے منوارے شے و مسجد نبوی نا بارت چکی میں ونے وے اغی لوند صحابہ کرام پروتو دی دودا سے چیگا غلے چش زینا و دس روانا و اغی کسونے تے قتل تیرے دلا تیرے دلا چی یو یو کستر اورا سیدلا چی کونہ ایشا دا پائے سار لگا اولا دا سیرے تا پریت تا دو دار ایدلا پزڑشے ہوئل چی کا دا سڑائی دی موسر محمد بن مسلم تا ویرشی کی دائشی چی دی موسی پارش کبول کی اوبل بچی تا سیز راگی پا بندے اوکو خودی دا پاتا نوا چی دا دی سڑی 22 لاکھ مربع مل حکومت کبین کا بادشاہ امیر المومنین دا چی پا دی کونی بندے سار لگا اولا دا کلا چیز دی راک پوکار کشنست دی خیر خدمت تا آرڈر کوا ویچے دیتا خدا پتا نو دست نشتا چی دا بادشاہ دا امیر المومنین دا ویچی اوریرا دیمیج علاقے تا امیر المومنین محمد بن مسلم مرلا جلاو چی دی بخت اور نزا کو تینا ٹیل کا پا غریبون بندے خارج کا ویچی ایخ دے غیغون دے اکڑو وزی وا غریبا کنڈش زنائن چی دی موسر بال بچے دی او دی ربنا سوا میں بلا اسرا نشتا ہمو تا سشائی ملاو نو دی اوریرا تکا موسرا محمد بن مسلم مرلا سلوڑ شے وزی دی موسی پارشور تو کی زڑی را جیز یہ شزی نائی دیور تل جی بس خیر پا دماشا صحابی دے جا ہو کم محمد بن مسلم تاویا دو بیاور تاوی جو ریرا کفاشا دی چار دے میر دو ترسر لوڈ شسی پارش نہ ہوکا مناسبا ند چا میر دار رگوڑیو بچے خیر تو چار وے کی جی تو در جا محمد بن مسلم پترا پرو گئی سرا دے صحابہ کرامے او در دے عمر رضی اللہ تعالیٰ عنہ تا مخیتا وہ ساری ٹیٹ کدا سنو سنانی اولی دی ہوئیو چا میر المؤمنین اڈر کوا حکم کوا سرنگی در گوشتن امیر المومنینو چی کلا اغش زینا دا امیر المومنین تکا ورود چا مسلمون بادشاہ عمر دا غدا دو پسٹ شلا اوڈر دلا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے چی خیر تو ڈاری رمائے تو چاروی اللہ کائی محمد بن مسلم آتا ہے ویل چی او محمد مودا پا اللہ پا اغزاد بندے قسموی چی محمد مصطفی دنیا تا پا حق سر نبیر لجلا مو پا خپل انتحاب شے کمائی ندا کڑا مجھ دل اجلے مو خپل انتحاب شے کمائی ندا کڑا
کڑا دا کنڈ شزینا کد رب عدالت شپتو پو مر بندے درخواست دائر کی مقادمہ دائر کی محمد زون میں سرنگ خلوصوے مو سرنگ خلوصوے اور ودے دغی شزینا دستان شزینا چے خبرہ تیر کڑلا کتوب لیکی چے عمر رضی اللہ تعالیٰ عنہ جوڑی سلگیے کئی محمد بن مسلمہ جوڑی کل صحابہ کرام پجڑو دی سلگیے کئی وہی ستمان دے داد صحابہ کرام زندگی بہرحال زیر طرف تن پویش دے جن چاچے پاخرت بندے نظر وی آ دنیا دولت تا ترجین ورکائی آ دے دنیا زندگی مقصد نگانی آ دے دنیا زندگی ش مستقبل نگانی آ دامانی چی دا ٹولا زندگی امتحان دا مرگنا بعد لیا زندگی رونا دو و چاچے آخرت پلا سوچ نہیں چاچے قبر پلا سوچ نہیں دے قبر تیرے تیرے بندے نظر نوی رب کائنات تا دے دارا اولے متعلقی یقین کا چاوی دے پلے زندگی حساب ورکا اولے متعلقی یقین کا چاوی بے دیغے خلق دا چارے ویچ آخرت تا نگوری اخپل بل بچے زندگی آتا واقعی اخپلا دے دنیا دے پورا لگی آئی دیری پیے دے پورا لگی آئی کو خوری کئی دولت جمع کئی آخر شدہ سے وقت پا بندے روشی چہ ہر سونا پوتے شیخو فائدہ پا بندے ہو نخلی نلیز آدمان دے دے دکی میں خلقے نا بل بچے نا اللہ علیہ منو حافظون جوڑائی چہ چا ایرے یقین و ایمان پیخ وی اکا مالدار وی اکا غریب وی اکا عرب وی اکا عاجم وی اکا نرینائی اکا شزینائی اکا کنڈائی اکا یتیم وی دی ایغ بل بچے شا اللہ تعالی علماء و حافظون جوڑائی چہ ایرے یقین مضبوط وی چہ ایرے یقین مضبوط وی چہ ایرے یقین مضبوط نہیں دا دنیا وی نہیں بیخ سوچ دائی چہ بچی مستقبل جوڑاوا سران گے جوڑاوا بے اپ دنیا پو علم بندے اور لگی دی دنیا زکا چھ دے خدا ویچ بچائی پسیے راکا اوکا تو صورتا ہو دے ویل چھ قرآن تے ویرکا مدرسے تے ویرکا بے دو سو فیصد سوچ دائی کہ دا ملیون حافظونی دا مدرسے شے وقت روین کی دا اخپل مستقبل تا بکڑا دا بے دو سو فیصد سوچ داوی چھ دا پہ سبو دا موبل بچا خریس شای وقت وی سرانگی تیرائی و عزت مان دے دے ایک رب کلام تا تو بچی گنڈے والی چھ کی مرب پاو ش اسمان در اولا دا تو یہ بے بندے ہم زکا گڑا اولی ہے پا گاندان علی شے سرچی مجینا غافلا ندا پا مشرق نا غافلا ندا مغرب نا غافلا ندا دے سمندر پا تہش محلوکات تارے زیر سائی ایک رب کلام تا دے بچی انتحاب کڑائی وا رب تو دے بچی دے تو دے بچی وی دے رزی خیال نسوتی تو دے بچ اول خدا دنیا زندگی مستقبل دونا دغی خلق تزدہ خبر کاؤں کہ دا دنیا زندگی خلی وینی آخرت نوینی دا خون مستقبل دانا عزت مندے مستقبل خو مرگنا بات شریکے جی وہ کبی دا ویا بے کدا ویا بے دے خیر پتا ریکا چھ زندگی تیرائی ایغی تا اللہ رے زیور کئی چھ دے محمد مصطفیٰ پتا ریکا زندگی تیرائی چھ اللہ دے کلام سر زندگی تیرائی چھ علماء دین دارا دین اختیار کئی آخرت وہ دغینا اللہ رب العالمین غافلا شی دغتا به الله رب العالمین نور کیدا به دل اوج مړی دی دا سوچی ذات مند میش تو سے خطو دا دا سوچ می خطو دا خپل بل بچی جه ذات مند مرګ نه بعد دی رب عدا الله یو عدالت تا یور چې په عدالت شي فیصله او شي چې دا ناکام شو به بیا اپیل نشته چې بیا دغه نه بعد های کورټ ته اپیل کوي به بیا اپیل ته درخواست نشته چې بیا نه بعد سپریم کورټ ته اپیل کوي نه را اپیل ما اپیل ختم دا یور موقع اللہ دیر کئی بیا موقع نہ دیر کئی یور اللہ زندگی دیر کڑیے کلچے دے رب عدالت شے پیشی ہوشی او رب کی ما فیصلہ کئی دیگنا بوندے پہ بل عدالت نشتا چاہدشتا دے فیصلہ ہوڑے او دے رب عدالت شے چکلا فیصلہ ہوشی دے یو سڑی آز سمرہ سخت زوئی دا قرآن مجید شاہ اللہ فرمائی فَإِذَا جَاعَتِ السَّاخَ يَوْمَ يَفَرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ اور اس کے روشی اریر میں اریر نہ دنگے جی اریر میں اریر نہ دنگے جی ویلے وی دنگے جی تفسیر ابن کثیر لکھلی دی اریر میں نے کیوں نہ گوڑی دبل اریر میں اڑتائی اریر اکی میں نے کی چھے توتا ضرورت تا دغے نے کی موتا ضرورت تا زنشد داشے گڑا نشکوائی بچی نہ میرے انکار کئی میرے داشے گڑا نشکوائی پلور نہ بچائی انکار کئی پلورا ڈیرا خوری دے در تکڑی زنان دے ویلے کی شے گڑا نشکوائی خاون بی بی نا خاون دے انکار کئی خاون نا بی بی انکار کئی مرگ نا بعد دو رب پا دالت شی نے کیے چلے جی عزت مند نے کیے
وازی شاکا دے رپا دالت سے پیل شلیا وی تو کو بال بچشا لے من حافظون وی بدائی زد من دی وائی لشتا حدیث مبارک شر دریمی چاچے قرآن ہوئی یا قرآن حلول یا حلول اگنل حرام یا حرام اگنل عمل یا پبندیو کو ادھا دے خاندان لاس آغا کا سنچ جہنم پا واجبی ادھا پا سفارش جنات تسی نوی زد من دی یو سڑی بحقش جہنم فیصلہ دے رب عدالتو کی وہ حافظ قرآن مو در جی عالم مو در جی او رب اچھا پا حقش دے چی جہنم فیصلہ اکڑا دے مو پلور دا دیر خوریر تکڑی ہے زی مدرسے تا رفتا سکڑا ہوں او رب تو رسول ویلی لاس کا سول علیہ اور تیویر صدر سر بیا جنت تا رب نسیک پشتنا کوئی جی سمرا غاٹا خبر دو عزت مندے سمرا غاٹا خبر دو عزت مندے خدا اگا خلق